بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں تہاݙا میزبان نذر فقیر کوٹلہ۔ تساں ݙیہدے پیو سرائیکی جھوک ٹی وی۔ سرائیکی جھوک ٹی وی تے اور ساݙے نال اڄ دی خوبصورت پروگرام دے وچ ساݙے وسبے دی دھی راݨی، معروف لکھاری، بہاولپور دی عظیم دھرتی نال انہاں دا تعلق، سفینہ سحرش صاحبہ موجود ہن۔ انہاں کنے اڄ دے ایں خوبصورت پروگرام وچ شاعری وی سݨسوں، انہاں نال انہاں دی ذاتی جیڑھی مصروفیت ہے ادب دے حوالے نال، انہاں تے وی ڳالھ مہاڑ۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ٹھیک الحمدللہ، تساں ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیریت ہے؟ الحمدللہ، بہت خوبصورت سفر گزریے، شکر ہے اللہ پاک دا۔ میں 2020 توں شروع کیتی ہے شاعری۔ ماشاءاللہ، سرائیکی ادب دے وچ سرائیکی اصناف دے حوالے نال کیڑھی صنف زیادہ لکھدے ہو؟ زیادہ میں ݙوہڑا لکھدی ہاں۔ ݙوہڑا، کوئی ہک وار ݙوہڑا اپݨا۔ میکوں ماݨ ہے جیں انسان اتے، اوں خون روائے میں چپ رہ ڳئی۔ واہ، واہ، واہ۔ میرے خواب دے خیمے جال کنے، اوں جشن منائے میں چپ رہ ڳئی۔ چپ رہ ڳئی، واہ۔ بے جرمی جرم بڑا دلبر۔ واہ۔ دل خون جلائے میں چپ رہ ڳئی۔ میݙی ہنج توں سحرش رنج تھی، اوں وݙے لوک کھلائے میں چپ رہ ڳئی۔ کیا بات ہے، وݙے لوک کھلائے میں چپ رہ ڳئی۔ ماشاءاللہ، سرائیکی ݙوہڑے دے حوالے نال خوبصورت لفظیں دا چݨاؤ ہے تہاݙا، ہک ݙوہڑا ٻیا تھی ونڄے۔ اے پل ݙو پل دی زندگی ہے، اساں پل ݙو پل تیݙی نگری وچ۔ آہا۔ ہک ساہ ویندے، ٻیا ساہ آندے، ساہ ویندن رل تیݙی نگری وچ۔ کیا کہنے، خوبصورت۔ ݙینہہ ݙینہہ ڳݨدے، ݙینہہ ݙینہہ ݙیہدے، ݙینہہ ویندے ڈھل تیݙی نگری وچ۔ واہ۔ ساکوں سحرش آن ڳولیسیں توں، نہ ہوسوں ول تیݙی نگری وچ۔ تیݙی نگری وچ، کیا کہنے۔ نہ ہوسوں ول تیݙی نگری وچ۔ ٻہوں مہربانی، خوبصورت ݙوہڑے تساں سرائیکی ادب دے حوالے نال ساݙے سݨݨ والیاں دے گوش گزار کیتے۔ اللہ پاک دی ذات تہاکوں ادب وچ مزید ترقی عطا فرماوے، مزید عزتاں عطا فرماوے۔ سرائیکی شعراء حقوق کونسل تنظیم، انہاں دے ماشاءاللہ تساں ممبر ہیوے، اوں تنظیم دا حصہ ہیوے۔ تساں بہاولپور دا جیڑھا سرائیکی ادب ہے، اوندے اتے انہاں دے شعراء دے، فنکاراں دے حقوق واسطے جیڑھا کم تھیندا پئے، اونکوں کیڑھی نظر نال ݙیہدے پئے؟ ݙیکھو، اساں تاں، میں ویسے اسلامیہ یونیورسٹی اچ تعلیم حاصل کریندی پیاں، ماشاءاللہ، بی ایس پنجویں سیمسٹر اچ میں پڑھدی پیاں تے اساݙے ایگزام چلدے پن۔ ماشاءاللہ۔ تے الحمدللہ 20 کوں اساݙے پیپر ختم تھی ویسن۔ صحیح۔ انہاں دے وچ وی اساں کافی شاعر پڑھدے پئے سے، الحمدللہ۔ اساں کوں ہݨ پتہ لڳدے کہ اساݙی سرائیکی ماشاءاللہ اتنا اچی ٻولی ہے، اساں کوں پتہ ہی کائنا ہا۔ بالکل ایویں۔ اساں غفلت اچ ہاسے کہ سرائیکی کیا چیز ہے۔ سرائیکی ثقافت، سرائیکی جیڑھا ادب ہے ساݙے سرائیکی زبان دا، ایندی ایں لیول تک پذیرائی تھی چکی ہے کہ عالمی لیول تے اقوام متحدہ کوں تسلیم کرݨا پئے ڳئے کہ سرائیکی ہک قوم ہے، سرائیکی دی ہک الگ ثقافت ہے، انہاں دا ہک الگ ہک ادب ہے، ریت روایت ہن۔ تاں سرائیکی زبان دی مقبولیت ایں لیول تے جے کھڑی ہے کہ اساں اوندا اندازہ نہیں کر سکدے۔ ٻہوں اچھی ڳالھ ہے کہ تساں سرائیکی ادب دے فروغ واسطے، سرائیکی لغت زبان دے فروغ واسطے یونیورسٹیاں دے وچ اپݨی شخصیت دا کردار ادا کریندے پیو۔ ایں کردار کوں ہی انشاءاللہ تاریخ لکھسی اور تہاݙا تاریخ دے وچ تہاݙا ناں ہے جیڑھا او سنہری حروف نال لکھیا ویسی۔ ہک ݙوہڑا ٻیا سݨویسو، اوں توں بعد پروگرام دے اختتام والی سائیڈ تے ڄلدے۔ تیݙے بعد بے وسیاں وس پئے ڳن، میݙے اڄڑے پڄڑے حال ودن۔ واہ۔ دل مونجھ دہاڑی ماری دے، غم جڳ دے دل دے نال ودن۔ کیا کہنے۔ سکھ ساہ کوں سٹ تے منہ کر ڳن، ݙکھ تھئے میݙے بھائیوال ودن۔ کیا کہنے۔ میں سحرش ایویں رل ڳئی ہاں، جیویں رلدے چھوہرے ٻال ودن۔ کیا کہنے، کیا کہنے۔ جیویں رلدے چھوہرے ٻال ودن۔ کیا کہنے۔ اچھا، اے ݙسیسو، شاعر دی جیڑھی زندگی ہے، شاعر دی زندگی اچ لکھت دے وچ انہاں دا ڈھیر سارا کلام ہوندے، او ڈھیر سارا کلام ویسے تاں ڈھیر لگن نال، جذبے نال تے شوق نال لکھدے، پسند نال لکھدے۔ کوئی اینجھا کلام ہوندے شاعر دا اپݨا جیڑھا اوندا ذاتی پسندیدہ ہوندے۔ تہاݙا ݙوہڑا ماشاءاللہ ٻہوں مضبوط ݙوہڑا ہے۔ تہاکوں ݙوہڑا کیڑھا ذاتی اینجھا ہووے جیڑھا تہاݙا ذاتی پسند ہووے؟ اپݨا کوئی ہک پسندیدہ ݙوہڑا سݨویسو۔ اے رس ڳئے راول روہی دا، کݙی ول نی آیا خوابیں وچ۔ کیا بات ہے، واہ۔ اے رس ڳئے راول روہی دا، کݙی ول نی آیا خوابیں وچ۔ کر نقش تصور ݙیہدی ہاں، اوندا چہرہ لال گلابیں وچ۔ کیا کہنے ہے، واہ۔ میں مونجھ توں مردی مر ڳئی ہاں۔ واہ۔ او رہ ڳئے شوق شبابیں وچ۔ واہ۔ پھل ݙیکھ کے سحرش رو پئی ہاں، جیڑھا رکھ ڳئے ڈھول کتابیں وچ۔ کیا کہنے ہے، کیا کہنے ہے۔ پھل ݙیکھ کے سحرش رو پئی ہاں، جیڑھا رکھ ڳئے ڈھول کتابیں وچ۔ کیا کہنے ہے۔ ناظرین، تساں خوبصورت حوالہ ݙیہدے پیو گفتگو دا۔ ہک سرائیکی کلچر دے وچ، سرائیکی ثقافت دی خوبصورت ریت ہے کہ اڄ توں کجھ سال پہلے تک اے ریت ٻہوں زور و شور نال زندہ رہ ڳئی کہ سٹوڈنٹ ہک ٻئے کوں محبتاں ونڈاوݨ سانگے سرائیکی کتاباں اچ اپݨے محبتاں دے تحفے پھل دی صورت اچ پیش کر کے رکھ ویندے ہن۔ تاں اوندے اتے خوبصورت ݙوہڑا تساں سماعت فرمایا، سݨیا سفینہ سحرش سئیں دا۔ ٻہوں شکریہ، ٻہوں مہربانی، تساں سرائیکی جھوک ٹی وی کوں قیمتی وقت نال نوازا۔ اللہ پاک مزید تہاکوں ترقی عطا فرماوے۔ اپݨے میزبان نذر فرید بودلہ کوں ݙیسو اجازت۔ اللہ نگہبان، پاکستان زندہ باد۔